ڈاکٹر دا ویٹ تھیندا پئے، ڈاکٹر اڄ تک کائنی آیا۔ ہیلو جی، السلام علیکم۔ میرا نام ہے ملک قیوم، تے میرے یوٹیوب چینل ایم قیوم ولاگ۔ امید کرنا سب خیر خیر نال ہوسو تے اڄ دا ولاگ بہت اچھا بݨݨ والا۔ جنہیں میرے چینل سبسکرائب کریندے، میرے چینل سبسکرائب کر کے ویڈیو کرنے ہیں شروع۔ تے ٹائم تھیندا پیا ہے 2:30 بجے دا، تے 3 بجے ڈاکٹر the time گھدا ہویا ہے، ڈاکٹر صادق کاکوانی فاطمہ ہسپتال وچ۔ ابو دی طبیعت خراب ہے، تاں پچھلا ولاگ ݙٹھا تاں پتہ ہوسی۔ تے ابو کوں ہݨ گھدی ویندے ڈاکٹر تے۔ تے گݙی وغیرہ میں ٻاہروں بالکل صاف کر گھدی، چھت اوں مٹی مٹی ہے۔ تے بس اے چابی چانے تے ایکوں سٹارٹ کرینے۔ تے سٹارٹ کرݨ توں بعد ایندے وچ پٹرول ہی بالکل تھوڑا بہت ودھا پٹرول ہی پوینے ایندے وچ، تے بقایا ابو کوں ڈاکٹر تے گھنے ݙیہدے ڈاکٹر کیا آہدا ہے۔ کل والی ای سی جی رپورٹ تے صحیح آئی ہے، دل دھڑکن وغیرہ صحیح ہے، سارا کجھ، جگر دا مسئلہ ہے۔ تے اڄ ڈاکٹر صادق کاکوانی کوں اینے تے کیا آہدا ہے، ول اوندے مطابق دوائی وغیرہ کوئی جیڑھی چلسی چلسی، کیونکہ ابو دے پیر ہتھ بہت زیادہ سُڄے پئے ہن ایں وجہ توں۔ تے اڄ روزہ وی ہے الحمدللہ، اڄ میرے کوں چوتھا روزہ ہے، تے پاکستان پنجواں روزہ ہے، تے میرے کوں چوتھا ہے۔ تے چابی چا گھناں ایندی، گݙی کرینے آں سٹارٹ۔ تے سٹارٹ تھی ونڄے، بیٹری دے اندر رولا ہوندا ہے، بیٹری دی چینج تھیندی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تھی ڳئی، تھی ڳئی، سٹارٹ تھی ڳئی ہے۔ اے پردہ وی لتھا پئے، پردہ چڑھا ݙیوں۔ فل بلیک پردے، پہلے پیپر وی بلیک ہے، گݙی اندر کسے نظر وی نہیں آندی۔ تے صبح اٹھی ڳئے، سحری وغیرہ کھادے۔ تے ہݨ ابو کوں میں اٹھایا، ابو ستا پیا ہے، میں ابو کوں آکھیا ڈاکٹر چلݨا ہے، ابو آہدا شام کوں، میں آکھیا نہیں، ہݨ چلݨا، چلݨا ہے۔ بقایا ایم قیوم ولاگ کوں ضرور سبسکرائب کریں۔ تے خالی افطاری ہے دوستاں دے گھر، کم از کم ایں مہینے وچ اٹھ توں نو افطاری ہن پئیاں، کرنی ہن کیڑھیاں۔ ہک افطاری میں دوستاں دی خود ہی کرویساں، بقایا ٻئے دوستاں وغیرہ دے ہن پئیاں۔ کل ہک افطاری اݙے ونڄݨا ہے، ٻئے گھنٹے ساری افطاری ہن، او وی کرنی۔ اڄ افطاری گھر کریسوں۔ تے ہݨ میرے گھر والے میرے کوں پچھدے پئے ہن افطاری کیشا بݨاوݨی ہے، میں کیشا نہیں بݨاؤ، صرف کیڑھا سالن بݨا پیا سی، او کھاسوں، زیادہ ٻئی چیزاں کھا کھا تے معدہ خراب نہیں کرݨا۔ تے ہݨ گݙی ٻاہر کڈھینے ہیں۔ ابو جی وی تیاری شیاری کردے آ ڳئے ہن۔ ابو جی ہݨ کھڑ جتی آ ڳئے، ہݨ سوڄ گھٹ نہیں پیراں دے۔ اڄ کیونکہ کھڑ جتی ابو کوں آ ڳئی ہے، مطلب کہ سوڄ گھٹ تھی ڳئی ہے۔ ابو پئی ٹوٹی ہے، ٻئی آؤ خسا۔ خسا نہیں آندا۔ او جتی ٻئی پا ڳئی نا، بوٹ وغیرہ۔ او نہیں آندا۔ شیپ نہیں بݨوائی۔ چلو۔ مدثر وی نال ویندا پئے سارے۔ تے ہݨ چلدے ہیں۔ ہسپتال جا گݙی پارکنگ تے لا ݙتی، پارکنگ والی سائیڈ توں ایسے اتھاں لفٹ تے اتے۔ چلو۔ کلوز تھی ونڄ بند۔ اساں ونڄݨا 2 فلور تے ڈاکٹر صادق کاکوانی کولوں۔ ڈاکٹر دی کلینک تے پہنچ آئے ہیں، ڈاکٹر اڄے آیا کائنی، ہݨ آوݨ والا، 3 توں 6 بجے ٹائم ہے، 3 وڄ 5 منٹ تے آ ڳیا سی۔ ڈاکٹر the wait تھیندا پئے، ڈاکٹر اڄے تک کائنی آیا۔ ڈاکٹر نے آکھیا پہلے تھوڑی چل تے آؤ، سانس وغیرہ پتہ لڳسی، سانس کتنی پھلدی ہے، ایویں جدوں ابو تھوڑا ٹروا ݙے ول ڈاکٹر کول ڳئے نے۔ پیشاب والی گولی تے نال۔ اتنا رش ہے، پارکنگ جیڑھا ٹائم لڳ ڳیا، کݙی کھڑیندے کھڑیندے بوری تے کھڑے ویٹ کریندے، تے بہت زیادہ رش ہے، بہت زیادہ۔ تے ہݨ ݙے ٹریفک جام، کیونکہ 5 وڄ ڳئی ہے تے گھنٹہ ݙیڈھ رہندا افطاری چ عوام توں، پورے سٹاف کوں وی چھٹی تھی ویندی ہے، ہسپتال ڈاکٹراں کوں وی، ایں وجہ توں۔ تے ہݨ بہت زیادہ رش تھی ڳیا ہے۔ تے میرے کوں اڄ، میں ٹر ٹر تے ہسپتال بہت زیادہ چکر لائی رکھے ڈے ون، تے بہت زیادہ میرے کوں اڄ سر درد ہے، بہت ہی زیادہ، بہت ہی زیادہ میرے سر درد ہے۔ ہݨ ایݙوں بندہ نکلسی، گھر ویسی، تھوڑا ریسٹ کریسوں، ول ویندے روزہ افطاری ٹائم نکل ویسی۔ آغا خان لیبارٹری دی دوائی گھنݨی ہے، گھن گھدی ہے 6 نمبر کولوں۔ تے ہݨ بائی پاس توں ٻئی دوائی گھنسوں تے اتھاں گھنسوں۔ سیرپ تے مل ڳئی ہے؟ ٻئی ہے؟ اور ٹیوب کیڑھی ہے؟ آئی گھن گھدی ہے۔ جی، اے لکھا ہے۔ او ٹیوب اتھے لکھا ہے جی۔ او گھن گھنے۔ بنو پلاؤ چاول گھن گھنے۔ ہیلو۔ جی، نلی وی گھن گھدی ہے۔ بائی پاس توں ابو دوائی وی گھدی ہے، بنو پلاؤ چاول وی گھن گھدے۔ پھکے ہن، مٹھے کائنی ہوندے۔ پچھے رکھوا ݙیو ابو جی، سیٹ تے۔ نلیاں گھن گھدی ہیں۔ بس ہݨ چلدے ہیں گھر، تے روزہ افطار the time ہی تھیوݨ والا ہے۔ بنو پلاؤ دی نلیاں وی آئی پئی ہن، بریانی وی آئی پئی ہے، ابو دی ایݙوں کیڑھی دوائی گھدی، او وی ساریاں آ ڳئی ہن۔ تے ابو دی سارا کوئی نسخہ وغیرہ آ ڳیا۔ تے ہݨ بس ادھا گھنٹہ رہندا، ادھا گھنٹہ گزار تے اوندے بعد تک ملدے ہیں، افطاری ٹائم ملدے۔ افطاری دی صرف بنو پلاؤ تے چاول، تے اوندے بعد سالن وغیرہ سی۔ میں گھر والوں کوں آکھیا کہ شے نہ ہووے۔ امی اے چاول ہن تے نلیاں۔ افطاری دا سامان آ ڳیا ہے، پہلے تے بنو پلاؤ، اوندے بعد چٹنی، ٻئی چٹنی، تے اوندے بعد سموسے رول آ ڳیا، پنڈ آ ڳئی، پکوڑے آ ڳئے، اݙوں نلیاں آ ڳئیاں، ݙو نلیاں وݙیاں وݙیاں، تے اݙوں کیلے تے سیب تے مٹھا پاݨی وغیرہ میں خود کائنی پیندا، تے کیچپ بھی آ۔ بس ہݨ ٹائم رہندا ہے صرف کم از کم 10 منٹ، 10 منٹ ویٹ کرݨ دے بعد کھاسوں پیسوں۔ دعا مانگی دی تے کوئی ٻول بھی ہے۔ تے بسم اللہ کر ݙے، پہلے داݨا پنڈ دا کھانے ہیں۔ تساں افطاری کرنی تو بسم اللہ ہی اساں کریندے پئے تے بس ول بعد ملدے ہیں۔ افطاری وغیرہ کر تے عشاء دی اذان ہی آندی پئی ہے، ٻاہر نکل آئے تھوڑی واک وغیرہ۔ کیوں؟ بلی کے بچے لے رہے، وہ تو دکھا کون سے لے رہا ہے؟ کیوں سعد؟ پتہ تو لگے۔ ہیں؟ اچھا، اچھا، ٹھیک ہے، بلی کے بچے تو چلو دکھاؤ۔ آؤ چا طارق، توں بلی بچے گھنݨ آیا کھڑا ہے؟ جی، بلی دے توں ہی؟ سارے بلی دے بچے گھنݨ آئے کھڑے۔ اڄ تاں منڈی لڳی پئی۔ بلی دے بچے ہی گھر چ، چاچا چاوݨ ڳیا ہویا سا، بلی دے بچے گھنݨ آئے ٻیٹھے۔ بابا اعظم، کنے بچے نے؟ بلی کے دو بچے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ادھر پہلے ویڈیو ادھر گھنو۔ ادھر لے آؤ، ادھر۔ بابا اعظم، ادھر لے آؤ۔ ادھر۔ چھوٹے چھوٹے۔ ماشاءاللہ۔ دیکھ لیں، تحفے دے رہے ہیں آپ کو۔ واہ جی واہ۔ بچہ لے کے جا رہا ہے۔ اچھا۔ بس ادھر بیچ لے جا۔ اب بابا کوئی کالے والا نہیں ہے، کالے والا؟ ہاں؟ کالے والا۔ وہ تیرے واسطے رکھ لیا۔ لے آؤ پھر۔ ہاں، جب بھی بلی بڑی تیز ہو گئی ہے۔ اچھا۔ تجھے دیتا ہوں۔ تھوڑی دیر تک۔ ایک تو لے کے جا رہا ہے۔ بابا کہتا تو تھوڑی دیر تک دیتا، بلی چِتی ہو رہی ہے۔ نرم آتی ہے۔ واہ جی واہ۔ اچھا۔ پیزا تو کھواوے۔ او پیزا تو کھواوے۔ بابے دے گھر بلی ہن تے چھوہر آئے، بابے کول کتنے آدمی منگدا کھڑا ہے تے بلی گھن ڳیا ہے۔ ہاں۔ جوس دا ڈبہ گھن گھدا ہے کیونکہ تراویح پڑھݨ ویندا پیاں تے بی پی لو نہ تھی ونڄے۔ جوس دا ڈبہ پیسوں تے طاقت آسی پوری، 20 دی 20 تراویح پڑھنی ہونی، بڑی ہمت آ کم ہوندا ہے۔ تے وضو وغیرہ بھی کر لیا ہے تے ہݨ مسیت ویندے پئے سے اپݨے کھوہ والی سائیڈ تے، تے اتھے تراویح وغیرہ پڑھدے ہیں۔ کیونکہ اکثر پہلے نا تراویح بندہ لمبا تھی ویندا ہے۔ جنازے فرق ایہو ہوندا ہے، جنازہ اڳوں پیا ہوندا ہے تے تراویح چ ایہو ہوندا ہے، عوام پچھوں پئی ہوندی ہے، ساری لمبی تھی تے۔ تے ہݨ اے جوس پیندا میں نا، طاقت آ ویسی تے تراویح 20 دی 20 پوری پڑھنی ہے۔ مسیت وچ کم از کم جماعت تھی ڳئی ہوسی۔ مولوی صاحب تراویح پڑھا تے ویندے پئن مسیت کولوں، ہݨ ویندے پئے سے گھر۔ کم از کم 10 توں 12 ڄݨے ہوندے سے تراویح پڑھݨ آندے سے، تے سارے ہوندے۔ اڄ وݙیرا کیڑھا ہئی ساݙا، ابو دا چاچا، او نا پچھوں کھڑ ڳئے بھئی آخری صف وچ، سارے نماز پڑھ، اڳے پچھے سارے پچھوں لمبے تھئے پئے نے، نماز پڑھ گھدی ہے۔ تے تراویح الحمدللہ ساری پڑھیاں، 18 پتہ نہیں، 16 پڑھیاں اڄ۔ تے ایݙوں کھجیاں والی سائیڈ تے نہ پیاں۔ تے لائٹ منہ چ اکھیں پوندی پئی، میں توں نظر ہی کچھ نہیں ڈھیا نہ پواں۔ تے امید کردا اڄ دی ویڈیو اچھی لڳی، اچھی لڳی چینل سبسکرائب ضرور کرے۔ تے ملدے ہیں نیکسٹ ویڈیو چ۔ اوکے، اللہ حافظ۔ کل چناب رک تے افطاری بھی ہے، او بھی کرݨ ونڄݨی ہے۔ تے دوستاں نال میرا ارادہ کائنی، انہاں آکھیا بھئی چلݨا ہے تے چلݨا ہے، کزن وغیرہ اسے کل افطاری تے ونڄݨا ہے۔ کل ولاگ بہت اچھا بݨسی، لازمی ݙیکھے۔ تے ملدے ہیں نیکسٹ ویڈیو چ۔ اوکے، اللہ حافظ، لو you ہو ڳیا۔